اور میں پیشاور کوئی منگتا نہیں سبحان اللہ غریب رشتہ دار میں امیر سب کے تے کوہ دگیا حاجت روائی کا سے منگو تو کئی کے لوگ بڑے سخت ہوں نے بندہ آکھن لگی اسا تے اپ نی ٹینشن وچ ہیں او تو تسا نازل تھی ویندے او بندے سختی دا اظہار کیتا غریب دی آنکھاں تو ماسو اے دل رو کے آدے میں پیشاور کوئی منگتا نہیں اوئے مینوں دے خیرات نہ دے تیری مرضی ہے ان تلخی نال علا نہیں نعرہ تکبیر نعرہ رسالت چلو گجبت کو سبحان اللہ غریب کے یاد ہے میں پیشاور کوئی منگتا نہیں اوئے مینوں دے خیرات نہ دے تیری مرضی ہے ان تلخی نال علا نہیں مدین بویسی عرفان غریب میں رہنا تے رہنا وقت داشا نہیں اللہ تو سبحان اللہ